پرمہریں وش اتک پہ شما۔ مرچی ما وانیں جرمن آب۔ آہانی ما لکھتا جرمنی ءِ اولی، جرمن زبان ءِ اولی کہ اسپلنگ ایں، اے بگر تاکہ زیڈ ءَ۔ او آہانی ما بلوچی کہ ہما آب استاں، آ کجام وڑا ادا کارمرز بنتنگ۔ اے کہ اتک آ الپ ءِ کارا کنتیں، بے، بے کارا کنتیں، سے برے کاپ کارا کن، برے سوات کارا کنتیں۔ ڈے برے ڈی کارا کن، برے ڈے کارا کنتیں، اے عین کارا کنتیں۔ ہمے رنگا ہرچ اسپلنگ ءِ ہما وتی وتی جاگہ است۔ نی من ادا لکھتگاں گوں، من واناں تہنا جرمن ءَ، آ لکھتگاں گوں، آ شما گندے۔ من شمارا ہمچو سرپد کنگ ءِ کوشش کت کہ اے من لکھتگاں گوں، شما بزانے من چی واسطہ لکھتگاں گوں، اے ایشانی نام نہ من لکھتگاں۔ اے من لکھتگاں، ایشانی ہما جاگہ کانتے، ہما لکھتگاں۔ ما اشاں چون وانیں جرمن اسپلنگاں، بوکشٹابے۔ جرمن اسپلنگاں گوشنتے جرمن زبان توکا بوکشٹابے۔ آ، بے، سے، دے، اے، ایف، گے، ہا، ای، یوت، کا، ایل، ایم، این، او، پے، کو، ار، ایس، تے، او، فاو، وے، ایکس، ایپسیلون، ست۔ اے ہمے بوکشٹابے یا اسپلنگ یا آب بیتن کہ تانکہ نارمل دستا انگلش ءَ وانچنگو نہ کہ ادا تک زڈا۔ بلے جرمن زبان ءِ سئے گیشیں، چار گیشیں بوکشٹابے ہستیں کہ آ انگلش ءَ چی چتا ایں۔ اے سرا نقطہ ای پہ دو، او ایں، دو نقطہ ای سرا پہ، یو ایں، سرا دو نقطہ ای پہ۔ ایشی نام ایں ایس ست، اے ڈبل ایس کارا کنتیں یا ڈبل سواتوں گوشت کنے۔ ایشانی وانگ چون بنتیں؟ اے، ادا اشی نام آ ایں، ادا اشی نام اے۔ ادا چونکہ نارمل ای او ایں، ادا کمو گیشتر دراج کشیں او۔ اودا نامی او ایں، ادا نامی کمو گیشتر دراج کشیں او ایں۔ اے، او، او۔ ایس ست، ایس ست، ایس ست ڈبل ایس کار کنت، ڈبل ایس کار کنت۔ اے جال ترا کئیت نیم گوشانی گوں۔ ایشی چہ دیم پرز کن ما ادا گندیں، شین، چے، خی، اے ادا موجود نہ اتاں۔ ادا موجود نہ اتاں، گڑا اے ادا جالا اشاں گیشینتگ نا۔ ایس، سے، ہا، شین بیت۔ ٹے، ایس، سے، ہا، چے بیت۔ سے، ہا، خی بیت۔ ایس، ٹے بیت، ش۔ ایس، ٹے بیت، شت۔ اے، اے، او، او۔ ایشانی ما کجام لبز کہ ہستاں، اے لبز لکھتگاں۔ اے یک پس کم مثال آئندہ داتگاں تاکہ شما بزانے چون کو ایشی نا آواز کنگا۔ شین نا آواز کنگا نا۔ ایس، سے، ہا، شے۔ شرائبن، شرائبن، شلافن، شلیشت، شولے۔ شرائبن لکھگا گوشن، شلافن وپسگا گوشن، شلیشت یعنی خراب، شولے اسکولا گوشن، وانگجاہا گوشن۔ ت، س، ث، ہ، چے کار کنت۔ چوس، چوس، چوس وش انت۔ ما اجازت کنیں کسے گوشیں وش انت۔ چوس۔ ڈوچ۔ دانکہ ادا دانکہ ای بیتیں ڈوئے، پدا بیتیں چے نا، ڈوچ۔ ڈوچ۔ چستان۔ اگہ مارا بلوچ لکھیگی، بلوچستان لکھیگی، ما ادا چستان، ادا لکھیں چستان۔ گڑا BAL ءَ پر کن ئے او بیتیں بلوچستان۔ بلوچستان۔ جرمن زبان توکا بلوچستان اے وڑ لکھگ بیتہ۔ ث ہ کہ خی کارا کنتیں، آ کوخن۔ چہ خی آواز آئی نا۔ کوخن۔ بوخ۔ لاخن۔ لاخن۔ ما کجا تاں؟ ادا۔ اچھا، اسپے۔ اسپے، شپ آواز دنتیں۔ فرض کن شپورت، شپورت، شپاس، شپارن۔ شپورت و اسپورٹ انت۔ فرض کن، فٹبالی لیب یک اسپورتے، تو جوگنگ کنے یہ اسپورتے، ہمے وڑیں چیزاں اسپورت نا۔ شپاس مزاق ءَ گوشنتے، مسکرا ءَ گوشنتے۔ شپارن جمع کنگ ءَ گوشنتے۔ فرض کن زرے جمع کنے یا کہ تو وہد ءَ وتی کہ جمع کنے چیزے، شپارن پس جمع کنگ ءَ گوشنتے۔ ST، شت بیتیں، شت بیتیں۔ فرض کن ایشی لفظ کہتے ہیں شٹراسے، شٹراسے۔ شٹراسے مطلب روڈ۔ شٹرن، استار ہمشن۔ شٹٹ، شہر۔ ای اے، او، او سرا کہ لفظ ہم لکھتگاں، گڑا ایشی اولیگیں چونائیا سروپا گوشنتے اپل، یا سروپی بیتیں، یا ایشاں اپل۔ من لکھانی گوں، اگہ یا سروپی یا گوشنتے اپل۔ اگہ دو سروپاں، سئے سروپاں، چار سروپاں، گڑا آ گوشگ بنتیں ایپل۔ اے، اے بیتیں پدا، اودا نامی آئیں، ادا اے بیتیں، ادا بیتیں ایپل۔ اے ایشی کارا کنتیں نا، الپ و ایشی اگا۔ ایپل۔ ایسٹ، ایسٹ مطلب کہ برانچ، یک بلوچی ءَ گوشیں شاک، درچکے پرز کن شاہی جتا، پرز کن یک بینکے، آئی ءِ برانچے ادا استیں، برانچے اودا استیں، ہمیشی ءَ ایسٹ گوشنت، ہمے برانچ ءَ گوشنت ایسٹ۔ اے او سرا اوسترائش، اوسترائش ملک ءِ نام۔ اول، اول، روگنا گوشنت۔ چونایا روگنا اول گوشاں و آئی الا ہوں اول گوشنت۔ چو کہ پرز کن پارسی توکا، ہمے کہ گاڑی ءَ مان کن آئی الا ایشی ہوں روگن گوشاں۔ و ہمے کہ ما ورگی روگن آئی ہوں روگن گوشنت۔ نی بلوچی توکا یہ دو گیشتگیں چیزاں۔ ما آئی کہ وریں ما آئی روگن گوشیں۔ و آئی کہ گاڑی ءَ مان کن آئی آئل گوشیں۔ بلے آئل چونایا انگلش پر بلوچی اتکگ۔ فرق نہ کنت۔ مئے کرا ہمے وڑا گیشتگاں کہ ای بلے اول، ادا دوئینانی نام اول ایں۔ آئل نام اول ایں، روگن نام اول ایں۔ جرمن زبان۔ او، یہ او ایں۔ او ءَ چہ کہ اتکا اوبونگ۔ اوبراشونگ، اوبرناختونگ۔ اوبونگ پریکٹس، پریکٹس کنگی۔ یک چیزے کہ تو آئی ءَ بار بار کنگ، کنے، آئی ءَ تو وتی سکگ ءِ واسطہ پرز کن، تو فٹبالی لیبا ئے، تو ہمک بیگاہ کمو کمو لیب کنے، تو ایشی پریکٹس گوشے نا۔ تو لیب ءِ پریکٹس کنگا ئے، تو وانگ ءِ پریکٹس کنئے۔ تو اول سرا کجام چیزے بہ بیت، تئی پریکٹس مردم کت کنت۔ ہمے چیزے کہ تو بنیادی سکگا ئے۔ فرض کن تو جرمن زبان وانگا ئے، تو بار بار ہمے چیز وانئے، تو اشیا Übung گوشئے۔ Überraschung، Überraschung یعنی کہ ہنچیں چیزے کہ تو آئی ءِ امید نہ کتگ ءُ ترا رستہ، تو überrascht بئے اودا۔ بلوچی ءَ من نزاناں، ایشی ءِ بریں یک بستگیں لبزے ہستیں نیستیں، بلے انگلش ءَ سرپرائز ایں۔ او Übernachtung، شپے ءَ Übernachtung، Nacht چوناہا شپا گوشنت۔ Übernachtung، شپا جاگہے ءَ تو وپت ئے پرز کن۔ پرز کن تو ہوٹلے ءَ وپت ئے، تو گوشئے کہ من پلان ہوٹل ءَ Übernachtung کتا، من شپا پلان جاگہ وپتگاں۔ شپ ءِ دارگا، شپ ءِ جاگہے ءَ وپسگا، اے گوشنت Übernachtung۔ Überraschung، شمارا گوشتگوں۔ و منا امید ایں کہ شما اے ویڈیو ءَ کہ منی ءَ گندے، اے ویڈیو چارگا چہ رند شما ہمے سرپد بے کہ جرمن چون لکگ بیت و چون وانگ بیت و چون اسپلنگ جوڑینگ بنت۔ پرز کن کہ بلوچی وانگ زانتیں، بلوچی لکگ زانتیں، گڑا آئی واسطہ اے ویڈیو گندگا چہ رند آسان بیتیں کہ آ جرمن لبزاں چون بوانیت و چون بلکیت۔ و منا امید ایں کہ شمارا منی ویڈیو دوست بیت۔ و ما گندیں دیمی ویڈیواں۔ سلامت باتے۔